سلام أعزائي التلاميذ، رجعنا لكم فيديو جديد من ترانسلاسيون اي فيكتور. كنا شفنا في الفيديو بريسيدون هضرنا على لا ترانسلاسيون en général. Donc, comme petit rappel pour la translation, c'est quoi une translation? On a T qui transforme A vers B. Donc, on trouve le vecteur AB. Donc, regardez bien, on transforme A vers B par la translation T, qu'on appelait T. Donc, on trouve le vecteur AB. Ok? Comme petit rappel de translation. Donc, définition. On définit c'est quoi un vecteur. Tous deux points distincts A et B dans le plan précisant un vecteur AB d'origine A et d'extrémité B et de direction AB. Donc, on trouve toutes deux points de le plan. Il précise un vecteur AB d'origine A et d'extrémité B et de direction AB. Donc, جوج نقط في المستوى دائما كيحددوا لنا واحد المتجهه AB اللي الاصل ديالها هو A، الطرف ديالها هو B، والاتجاه ديالها او الحامل ديالها هو المستقيم AB. Donc, comme exemple, voici on a le vecteur AB. Ce qu'il fait, A, le point d'origine, B, l'extrémité de vecteur AB. Il a طولنا AB, غادي يعطينا la direction AB pour le vecteur AB. OK. هذا بالنسبة le vecteur AB غير مقطع من المستقيم AB. المستقيم AB غير محدود، وحنا خدينا واحد المقطع منه عبرنا على المتجهة AB. Donc, comme la translation, on a le vecteur et là des propriétés ou bien des éléments pour définir un vecteur. Ok? Donc, tout vecteur AB caractérise par des éléments spécifiques. Ces éléments sont la direction, le sens et la distance. C'est quoi la direction d'un vecteur AB? La direction du vecteur AB, c'est la droite AB. Donc, حامل المتجه AB. Le sens de vecteur AB, c'est de A vers B ou bien le point d'origine vers l'extrémité. Le sens اللي قلناه هو المنحى. إذا من نقطة الأصل نحو نقطة الطرف. C'est ça le sens. يعني أنا غنطلق من A وغنوصل ل B، هذا هو اللي كيحدد لي المتجهة AB ديالي. La distance ou bien le norme, c'est la distance entre le point A et le point B ou bien la distance AB كنعبروها بالمسطرة ولا بالبركار. Donc le vecteur en général c'est une forme géométrique caractérisée par trois propriétés, c'est la direction, le sens et la longueur ou le nom. Ok. دونك المتجهات هو عنصر جد مهم في الهندسه. غنبداو هذا العام وغادي نكملوه العام الجاي ان شاء الله. اذا المتجهه كتنشئ لنا انطلاقا من واحد الازاحه لواحد النقطه لواحد النقطه معينه. انا باش غنزيح واحد النقطه لواحد النقطه معينه خصني نتبع واحد الشومان معين، يعني واحد الطراجي معين اللي خصني نمشي عليه. هذاك الطراجي انا باش غنمشي عليه غادي نحترم واحد المجموعه من الخصائص. انا بغيت نديبلاصا من الدار للمدرسه كما قلت لكم في المثال السابق، سكيل في خصني نحترم الاتجاه اللي كنمشي عليه، الطريق اللي كنمشي عليها، ما غنطولش عليا الطريق. المنحى يعني دائما انا متوجه من الدار للمدرسه، ما غنبدلش المنحى ديالي. والمنظم هو المسافه اللي غنقطع، مسافه كتعبر بالمترو او بيان بالكيلومتر. واضح؟ اذا باش انا نعرف المتجهه ديالي كتحدد لي بثلاثه ديال العناصر اساسيه، هما الاتجاه هو الطريق اللي مشيت عليها، المنحى هو منين الى اين من نقطه الانطلاق نحو نقطه الوصول، والمنظم هو المسافه الفاصله بين نقطه الانطلاق ونقطه الوصول.
واضح؟ هادشي تقريبا بحال اللي كنقولوا اعاده داكشي اللي شفناه في الترانسلاسيون. راه الفيكتور هي وليده ديال الازاحه، يعني المتجهه هي وليده الازاحه. يعني باش انا غادي نحصل على واحد المتجهه خصني نزيح نقطه لواحد النقطه معينه باش كنحصل على ديك المتجهه اللي كتربطني ما بين دوك جوج نقاط. واضح؟ دو فيكتور سون ايغو. لا troisième partie. كيفاش انا ندير نعرف واحد لو دو فيكتور سون ايغو؟ دونك باغ اكزومبل on a le vecteur AB. Quelle est ses propriétés? C'est de direction AB, la droite AB, de sens de A vers B et de longueur AB ou bien de norme AB. Le vecteur CD, c'est de direction CD, la droite CD, de sens de C vers D et de longueur CD. Ok, ok. Donc, pour que deux vecteurs sont égaux, donc il faut garder les mêmes propriétés. Donc, on dit que les deux vecteurs AB et CD sont égaux, alors ils ont les mêmes propriétés. Même direction, même sens, même longueur. يعني باش انني نحكم على واحد جوج متجهات انهم متساويين خصهم يحافظوا على نفس الشروط: الاتجاه، المنحى والمنظم. يعني خص الاتجاه المتجه AB يكون نفسه. La direction de AB c'est la même que la direction CD. المنحى يكون نفسه. Le sens de A vers D vers B c'est la même pour le sens de C vers D. La longueur AB c'est égal la longueur CD. Ok? Donc on dit que AB égale CD. La droite AB et CD sont parallèles. باش ان الاتجاه يكون عندي بحال بحال كنهضر على التوازي. فهمنا؟ جوج متجهات متساويين ملي غادي نرجعوا للاتجاه ديالهم اللي هو لا ديريكسيون خصو يكون متوازي. عقلوا معايا مزيان على الاتجاه اللي هو لا ديريكسيون. كنهضروا على شرط التوازي. باش كنقول ان جوج متجهتين متساويين كنهضر على شرط التوازي. خص داك الحامل للمتجهتين خصو يكون موازي للاخر. فهمنا؟ La direction AB c'est parallèle à la direction CD. الله يرضي عليكم وركزوا في هذه المسألة مزيان. فرقوا لي ما بين الاتجاه وما بين المنحى. Le sens de A vers B c'est le même que C vers D. Le sens بوحدو. يعني أنا A من A طلعت ل B من C غنطلع ل D. واضح؟ De même longueur donc AB égale CD. Donc واضح. يعني هنا خصني نفرق ما بين الاتجاه وما بين المنحى. الاتجاه هو المستقيم. ملي كنهضر على المستقيم يعني باش يكونوا بحال بحال كاين عندنا جوج شروط: التوازي وفيه جوج شروط بليتو. يا اما كيكونوا ما كيتلاقاو حتى في نقطه يعني بحال السكه ديال التران، ولا كيتلاقاو في جميع النقط منطابقين، متجهه فوق متجهه منطابقين. عقلوا عليها مزيان، غادي نشرحها لكم في التمرين وغتشوفوها في الكور، غنكتبوها كغومارك في الكور. التوازي عندنا فيه جوج شروط: يا اما كيكونوا كونفوندي ولا باراليل ستريكتومون، ما كيتلاقاو حتى في شي نقطه. واضح؟ اذا باش انا غادي نحكم على واحد جوج متجهات متساويين خصهم يشكلوا لي ما يعرف بمتوازي اضلاع. سي اون AB est égal à DC, donc le parallélogramme ABCD est un parallélogramme ou bien le quadrilatère ABCD est un parallélogramme. باش انا نحكم على واحد جوج متجهات متساويين خصهم يشكلوا لي في الاخير متوازي الاضلاع. واضحه المساله؟ عقلوا مزيان. باش انا نحكم على متجهه كتساوي متجهه خصهم يكون عندنا نفس الاتجاه، يعني الحامل ديال المتجهه الاولى يكون موازي للحامل للمتجهه الثانيه. La direction de premier vecteur est parallèle à la direction du deuxième vecteur. Le sens ديال المتجهه الاولى خصو يكون هو لو ميم ديال لو سونس المتجهه الثانيه. و la longueur ou bien le norme de premier vecteur c'est égal ou bien c'est la même que la deuxième vecteur. تفهمنا في المسألة؟ وباش أن جوج متجهات يكونوا متساويين خصهم يعطيونا متوازي الأضلاع. On dit que AB et DC sont parallèles, donc le quadrilatère ABCD est un parallélogramme. واضح؟ هادشي اللي عندنا العناصر الأساسية في لي فيكتور و l'égalité de deux vecteurs.